اڄ ڳجهارتان سڻاندو ٽن چار. ته پنهون جڏهن ڏهر جڏهن کڻي روانا ٿيا، تڏهن سسئي اپري سهيلين ڪهندي ته اٺ جڏهن مڇي ٿيو، تڏهن آئون ٻاراڻي ۾ هياس. اٺ جڏهن مڇي ٿيو، تڏهن آئون ٻاراڻي ۾ هياس. اٺ ڪهڙو؟ اٺ سائو، مڇي رڙو، ٻاراڻي ننڊ. چئي ٿي، اٺ جڏهن مڇي ٿيو، تڏهن آئون ٻاراڻي ۾ هياس. چئي ٿي، سائو جڏهن رڙي روانو ٿيو، تڏهن آئون ننڊ ۾ هياس. پڇ سسئي ڪندي، زمين مون سان اڳي ڪئي، زمين مون سان اڳي ڪئي، وري زمين جي ڏير ڪري ويا، زمين جي ماپي، زمين جي حد. چئي ٿي، زمين مون سان اڳي ڪئي، وري زمين جي ڏير ڪري ويا. چئي ٿي، ماپي مون سان اڳي ڪئي، وري حد ڏير ڪري ويا. جڏهن پنهون نه کڻي گيا، تڏهن سرتيان سهيليان، سهيلين اهي سهيليان اهي سسئي نه ڪنديان، سسئي نه ڪندي ڪه پنهنجو ته ٿان جو، پنهنجو ته ٿان جو، نه ته مار جو ڙي سسئي، پنهنجو روئڻ، ٿان جو ترو، مال جو نرو. چئي ٿي پنهنجو ته ٿان جو، نه ته مال جو ڙي سسئي، چئي ٿي روئڻ سان ورن ته رو، نه ته نه رو ڙي سسئي. پڇيس، جڏهن نه پنهون نه کڻي جڏهن روانه ٿئي گا، تڏهن سسئي سهيلين کي جا ۾ جا پنهون نه ائين ڪئو، ڪي ڪي ڪان؟ ڪه پوک پوکي، پوک پوکي وڃي نرنا کي چئو. پوک پوکي وڃي نرنا کي چئو، مرو ناهي رڇن ۾. پوک جي ڪورڙ، نرنا پنهل، مرو سهو، رڇ جو بدنو. چئي ٿي پوک پوکي وڃي نرنا کي چئو، مرو ناهي رڇن ۾. چئي ٿي ڪو رڙ ڪري وڃي پنهل کي چئو، ساهه ناهي بدن ۾.